بسم الله الرحمن الرحيم. باب الغضب والكبر. الفصل الأول. عن أبي هريرة رضي الله عنه أن رجلا قال للنبي صلى الله عليه وسلم: أوصني. قال: لا تغضب. فردد ذلك مرارا. قال: لا تغضب. اے باب ہمیں متعلقہ ہیں کہ غصہ کنگ، تکبر کنگ۔ غصہ کنگ چنیا، غصہ آہگ خرابیں چیزے نہیں کہ مردم ار غصہ بیت، لیکن غصہ ناحق استعمال شر نہیں۔ کوئی بھی انسان اگر غصہ جند و نہیں، گڑا بزاں وہ مردم ہی نہیں۔ سمجھتے نا؟ غصہ آہگ شریں چیزے، غصہ کنٹرول کنگ کمال ہے۔ غصہ ٹیمبا، غصہ جاگہ انسان کہ غصہ میں اچوں جہاد کن، اچوں وتی دفاع کن، اچوں وتی حق گپے جت کن، اچوں وتی مطلب اصولی چیزی ترتیب کت کن۔ لازم غصہ جاگہ غصہ آہگی ہیں۔ اگر غصہ جاگہ غصہ نہیں، گڑا بزاں کہ آ حیوان ہے، انسان نہیں، بلے غصہ را کنٹرول کنگ لوٹی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ یک شخص یا نبی کریم صلی اللہ علیہ وسلم عرض کو، واجہ من یک نصیحتی بکن تاکہ ما اس را عمل بکیں، دین و دنیا بلائی حاصل بکیں۔ تو واجہ فرمائے، غصہ مکن، زہر مگر۔ تو آئیا فرمائے، واجہ منا دگہ نصیحتی بکن۔ واجہ ہر وقت گو ہر گپ سر فرمائے تو غصہ مکن۔ آئی گو واجہ انگا نصیحت، غصہ مکن، بس غصہ مکن۔ تو چونکہ واجہ را مطلب معلوم ات آئی توکا غصہ صفت استیں، تو واجہ فرمائے بس غصہ وتی یعنی کنٹرول بکن، غصہ مکن۔ تئی واسطہ درسیں نصیحت ہمیشیں، بس غصہ مکن۔ وعنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم: ليس الشديد بالصرعة، إنما الشديد الذي يملك نفسه عند الغضب۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، طاقتور پہلوان آ نئے کہ مردمانا دور داں، مردمانا ران کن، مردمانا مطلب اشیں کہ شکست داں۔ پہلوان ہمائیں کہ غصہ ٹیمبا وتی نفس سرا، وتی سرا کنٹرول کت کن۔ آ بزاں پہلوان۔ مردی نہ بقوت بازوست و زور کتف، با نفس اگر برآیی دانم کہ شاطری۔ یعنی کہ نفسا اگر تو وتی کنٹرول کت کن، گڑا تو شاطری ہے۔ تو وتی مطلب اشیں کہ طاقتوری مردم ہمائیں کہ وتی نفسا کنٹرول کتو کن، یعنی وتی غصہ کنٹرول کتو کن۔ اے نہ کہ آ ٹیما غصہ آتکو، برا بلا گوشت و چون گوشت و درو غصہ وتی کشت، رندا کہ ٹنڈا بوتے نو و بینے۔ ہاں، انچیں جاگہ لازم غصہ کیت۔ انچیں مردم انچیں کار کن کہ لازم غصہ کیت۔ یک چیزی ترا تکلیف داں، ہمائی تئی سر راہ داں۔ یک چیزی ترا نہ لگی، ہمائی تئی سر راہ داں۔ مثلاً سوشل میڈیا گپاں۔ زاں اے چیزا چی مردم وش نبی یا تکلیف بی، نہ وشیں گپی آئی سر راہ داں۔ تو اشی چی نتیجہ درکے؟ نتیجہ بھی درکے، ظاہر ہے کہ ریئیکشن بی، ہر عمل آرا رد عملی بی۔ وعن حارثة ابن وهب قال، قال رسول الله صلى الله عليه وسلم: ألا أخبركم بأهل الجنة؟ كل ضعيف متضعف، لو أقسم على الله لأبره. ألا أخبركم بأهل النار؟ كل عتل جواز مستكبر. وفي رواية لمسلم: كل جواز زنيم متكبر۔ حضرت حارث بن وہب رضی اللہ تعالی عنہ فرمانی کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، آیا ما شمارا جنتیاں مگوشینگو؟ یعنی کجام صفت مردماں، چونیں مردماں کہ جنت رواں؟ فرمائنتی ہر ضعیفی شخص کہ ضعیفی، حقیری، بزگی، یعنی بشرطے کہ مسلمانی بی بی، کہ کمزوریں، شکست حالیں، نوں آئی گوں یکے جبر و تکبر معاملہ کن، ای بزگارا نوں لٹی و ای بزگارا دگہ مطلب شی پریشان کن، تو وت ساری چی غریبی، سمجھتے نا، ہم شام و ہم ناری، ساری چی بزگارا مطلب شی تکلیف، نوں ہمیشہ یکی بزگ کنت۔ حالانکہ حقیقت اعتبارا ضعیف و کمزور اللہ نزدیکا مزنیں رتبہ عزتی داری۔ نوں ای وڑیں مردم انچوشیں، اللہ رسول فرمائیں، ای نوں انچوشیں اگر ای اللہ سر کہ قسمے بوا، تو اللہ اشی قسم تک بھی سچا کنت و یلہ داں۔ یعنی انچو اللہ را دوست۔ یک صحابی استے، مختصر واقعہ بیان کی کہ آئی وقتے کہ تروے دنتان پروشگ بوگا اتاں، چیا کہ آئی انچیں دگہ یکے دنتان پروشتگ اتاں۔ تو وس کوشن نہ منت، بیت زر دیاں، فدیہ دیاں، خون بہا دیاں، دیت دیاں، درو دیاں، گوشی نا، دنتان پروشگی انت۔ شریعت ظاہر ہے کہ بلا ہما گپے سرا عمل کن۔ مردم سرا کپتگاں، مزنیں مزنیں مردم سمجھائینتگاں، نا، نا، ما بالکل وتی دنتاناں، دنتانانی پروشت۔ نو ظاہری نبی کریم صلی اللہ علیہ وسلم پدا حکمران ایں، واجہ پدا مطلب شے کہ حیات ایں تو واجہ زیر سرپرستی نو کئی داری؟ سمجھتے نا؟ انچو یک رندے یکے دزی کتگا فاطمہ بنت قیس نامی نیا، گڑا گوشتی واجہ ما دگہ مولدے کار ہمائی دستاں گڈ۔ واجہ انچو ناراض بو۔ واجہ فرمائے، منی جنک فاطمہ بنت محمد دزی کتے، ما آئی بھی دست گڈتاں، تئی تو ترا چو من یلہ دیں؟ یعنی انچو واجہ ناراض بو۔ تو پدا گڑا ہمیشی ناکوا، یعنی کہ قسم وا، قسم اللہ کہ منی مطلب اشیں کہ تروئے دست دنتان پروشگ نہ بنت۔ بس ہمیں قسم آ چہ وہ بعد خود بخود آ مردماں گو کہ ٹھیک ہے، ما معافی کنا، ما بس منتن ما۔ اللہ رسول فرمائے، اللہ را انچیں بندہ ہستیں، اگر اللہ سر قسم بوا، اللہ را انچو دوستیں، قسم دیما اللہ پاک بس آئی مسئلہ وال کن۔ تو واجہ فرمائے، جنتی مردم ہمیشہ کہ اہل جنت ضعیف، متضعف، کمزور، سمجھتے نا، ای وڑیں مردم جنت ءَ روا۔ اور ما شمارا بگوشیں گو جہنمی کیا؟ واجہ فرمائیں، جہنمی شمارا بگوشیں گو کہ جہنمی چونیں مردم؟ جہنمی مردم ہما جو دروگیں گپ و جان، لغویں گپ و جان، جھگڑالوئی، بخیلی، مال جمع کنوک و متکبری۔ دگہ کا حدیث توکا ای لفظ زیادہ کہ ہما کہ تکبر کنوک و مطلب اشیں کہ ذمیم بہ بی، مطلب برائیں ہما چیش بدکاری انت توکا ملوثیں مردمی۔ تو بہرحال کہ اللہ پاک یعنی چیش انت کمزور و ضعیف گومائیں، کمزور بیچارہ دل تب یعنی کہ بالکل غریبی، سمجھتے نا؟ درتہ پچی، بزگی، ای وڑیں مردم اللہ را سک دوستان، سکانی سک۔ وعن ابن مسعود رضی اللہ عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا يدخل النار احد في قلبه مثقال حبة من خردل من ایمان، ولا يدخل الجنة احد في قلبه مثقال حبة من خردل من کبر۔ حضرت ابن مسعود رضی اللہ عنہ فرمانے، رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، آ شخص دوزہ داخل نبی کہ آئی دلے توکا ارزونی دانی برابر بھی ایمان بہ بی۔ اور آ شخص بھی جنت ءَ نہ رو کہ آئی دلے توکا ارزونی دانی برابر تکبر بہ بی۔ یعنی معلوم بو کہ تکبر ایمان گوما بالکل ضد ہوا۔ تکبر مردمارا بہ کنگی نہیں، تکبر سکیں خرابیں چیزی۔ تو بہرحال کہ یعنی ای ہمیشہ جہنم و ہمیشہ جنت، مطلب ہمیشہ جہنم گپ نہیں۔ نو ای مردم مطلب اشیں کہ اگر متکبری جہنم وتی سزا کاٹی پدا یعنی اول ڈک جنت نہ رو، مطلب متکبر اول ڈک جنت نہ رو۔ اگر اللہ ببخشی تو اللہ گوما، اللہ را کس داشت نہ کن، بلے چونیں قانون اول ڈک تکبر والا جنت نہ رو، یا بری رو وتی سزا کاٹی۔ چہ تکبر مردمارا جہنم با۔ دیمی حدیث پیدا کہ انشاءاللہ دیما کہ اللہ پاک فرمانی تکبر منی مطلب چادرے۔ تو اللہ چون کلی کہ تو منی چادر بزورے۔ وعنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم، لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر، فقال رجل، إن الرجل يحب أن يكون ثوبه حسنا ونعله حسنا، قال، إن الله جميل يحب الجمال، الكبر بطر الحق وغمط الناس۔ حضرت ابن مسعود رضی اللہ عنہ فرمانی، رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، آ شخص جنت ءَ نہ رو کہ آئی دلے توکا ذرہ برابر بھی تکبر بہ بی۔ یک شخصے اشکو، یا رسول اللہ، عمدہ لباس، شریں چمپل، شریں پوشاک، شریں چیز، شریں مطلب اشیں کہ چیز منا و سک پسند ایں۔ گڑا اے چون ایں مطلب، اے گڑا ما اے چیزاں مطلب مکناں؟ تو واجہ فرمائیں، ترا نہ کئے گوشتا کہ چمپل و گد و شریں نوکیں گد و نوکیں چمپل تکبری؟ اللہ جمیل ایں، اللہ را جمال پسند بی۔ شریں چپل، شریں گد بکن۔ ہر رو پارسل بلوٹے، ہر رو تی پارسل بلکن، ہر چی چمپلی نیٹا گندے بکن پارسل۔ بدے آرڈری، سمجھے؟ مثال مرچی دور ہمیشی۔ ہر کا بس مرچا مطلب شیں کہ آن لائن کاروبار، آن لائن ہر چی دوست بھی لوٹا۔ پریشی مردم متکبر نہ بی۔ متکبر ہمائیں نو ای چمپلاں، ای گداں کہ گورا کن، نو دومی ارشی تو چی ئے؟ تو کہ منا بچار۔ منی چو ہزار چمپلاں، منی چو مطلب اشیں کہ 90,000 و لکھ کے سوٹیں، تئی چون اینو گداں، ای گداں مردم گورا کن۔ بعض مردم گوشی، ای و گداں و کس مطلب اشیں کہ نانے پچگے ٹیمہ گورا نہ کن، ترا گورا تو اتکگے ادا مطلب گندوکی سوری ہے، انچی مردم مچیں یقین بکن۔ اور بالکل اشانی توکا پدا جنین آدماں توکا ای مصیبت موجود ہے۔ 5 سال ساری ظالم گندوکا بگندی تی جوڑے گد، پدا کدی بھی بگندی تی شی ہما گد نہیں انت۔ ترا 5 سال ساری من دیسا پلانی ہے، مطلب گندوکا گورا بوتے اچو شی یادداشت تیز ہے۔ تو چیزی بدے بیال کن، بلے ای چیزاں بیال نہ کن کہ گد کجا، کجام رنگے بوتا، کجام دوچی بوتا، چچو والائی بوتا، دوچے نام چی بوتا، یقین بکن انچو ہوشیار۔ تو یعنی دومی ڈوبارگ، مطلب گپ ہمیشی۔ ترا اللہ داتا، الحمدللہ۔ دومی گد اگر خستہ حال آں تو بدے، شریں وتی گداں چی، بہترین سوٹاں چی بدے، تر چی بی۔ داتی نہ کنے، گڑا مدے غریبا و مجن غریبا۔ مدے غریبا و مجن غریبا۔ گڑا ہمیں قانون سر بچل۔ گڑا تو ہمیں بگو اللہ تی شکر ہے۔ تو منارا مطلب اشیں کہ چون اعلائیں زندگی داتا۔ اے نہیں کہ نو دومی ارا ڈوبار، اے وڑے واللہ مچ انچی مردم، انچی مردم ہچ کمی نہیں۔ تو ای متکبر، نو اشانی واسطہ اللہ پاک انتظام کتا۔ تو اللہ رسول فرمایا، ان بے شک اللہ جمیلی، جمالا پسند کا، تکبر ہمائیں، بطر الحق و غمط الناس، تکبر ہمائیں کہ ہٹ درمی کنگ، مردمان ذلیل سمجھگ۔ حق ءِ گپاں بے نہ کنگ، سچائیں گپاں را جھٹلائینگ و دومی مردماں را کم و حقیر سمجھگ۔ ایشی را گوشاں تکبر، ایشی اللہ معاف نہ کن۔ یہ باز خطرناک ہے، مطلب ایشی اللہ بری جہنم مردماں را با۔ تو تکبر مکن، یک مردمی مثلاً اشیں کہ ٹالوی سیکلے سوار ہیں، تو بلائیں عالی شان گاڑی سوار ہیں، چی نوں نندے آرا حقیر سمجھے، چونی گپ۔ بس آئی اللہ پاک ہما اوقات داتا، تئی اوقات دگری اللہ کتا، وتی اوقات تو کا تو مزن ببو۔ چی مطلب یہ نہیں کہ یہ دگرانا تو مطلب اشیں کہ پادگانی چیر لگت مال کنے۔ وعن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ثلاثة لا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم، وفي رواية ولا ينظر إليهم ولهم عذاب أليم، شيخ زان وملك كذاب وعائل مستكبر۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانی، رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، سے مردم ہما کہ اللہ قیامت روچے شانی گوں گپ نہ جاں، مطلب شیں کہ پیار، محبت و رضا گوں گپ نہ جاں۔ سمجھتے ہیں نا؟ نہ شانی تعریف و ستائش بی، نہ شانی عزت بی۔ دیگہ روایت تو کہ رحمت و عنایت نظر اللہ نہ چاری، شانی واسطہ دردناک عذاب بی۔ یکی ہما کہ پیر ہیں تو انگا زنا کن، دومی ہما کہ بادشاہ ملک مستریں تو عوام گما دروگ بندی، سیمی ہما کہ کسگاں دانکے نہ داری تو چادر پہ صابون مالی، انگا کہ گپ و جن تو شی کو کو کپ و کن ہوا۔ ہچی نی، بلائیں بلائیں گپ و جن۔ ہچی نیست تو ہبرانی توش بکن، ایشی چہ مستریں مردم و نی دنیا توکا۔ اے نہیں کہ استومند تکبر کا شر ہیں۔ استومند اگر تکبر کا وتی مطلب تکبر کم و باز کرزی، بلے تو پچیا؟ ترا وش دوچ نہ داں، ترا تام نہ داں، تو مطلب اشیں کہ عجیب، سمجھتے نا؟ دکان پکوڑوں کی، بات کروڑوں کی۔ عجیبی مردمی۔ پکوڑا دکان جتگی۔ نو گوشی کہ بھائی، ما بھائی بنگلہ بندگاں و ما انچو منی ٹرک انت، ارتی ٹرک انچو کاں، دروک انچو، تو پکوڑا چیا پچے بہا کرے خانہ آباد؟ تو مقصد اشیں کہ بعض مردم ہمیں وڑیں نا، یقین بکن۔ مچ یا چے ہچ نہیں، بلے شو بلائیں بلائیں کنا۔ آ مردم کہ نزان چوکشی، واہ بھائی واہ۔ سمجھتے نا، یہ پک سکیں بلائی۔ سمجھتے نا، چاکا پان کسگاں دانکے نداری تو چادراں پہ صابون نہ مالی۔ وعنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم، يقول الله تعالى: الكبرياء ردائي والعظمة إزاري، فمن نازعني واحدا منهما أدخلته النار۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، اللہ تعالی فرمانی، ای بزرگی، مزنی، یعنی شمے دنیا اعتبار کہ شمے سمجھا بے، ای مزنی، بزرگی، ای منی چادرے۔ یعنی اللہ چادرے و بچی چی پاک، مطلب میں شمے سمجھانے واسطہ اللہ چادرے۔ اور ہمیں پیما مطلب شیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ صفاتی عظمت گوما مطلب شیں کہ اللہ گوما یکی اگر بکا، اللہ گوشی، یعنی عظمت منی تہبند ہیں۔ تہبند مطلب اشیں کہ چرے کہ ترجمہ کت بلوچی ابھی۔ آ منی چادرے، منی تہبند ہیں۔ سمجھتے نا؟ چونکہ تو آ جمرہ روے یک چادر، یک تہبند ہیں پہ۔ نو یکی کہ یک مردمی، مثلاً مردمی اگر چادرہ یا تہبند بکشی یا کجا رکھلی؟ ظاہر جنگ بی۔ نو اللہ پاک فرمانی بزن، یہ مزنی، یہ عظمت، یہ بزرگی، یہ منی چادر و تہبند ہیں، کہ تو کہ کشے پوتا کہ برے۔ تو کہ منی مطلب یہ منی مطلب تکبر و منی شانہ کہ تو پہ وتا لیکے، گڑا من ترا ہم یلہ نہ دیں۔ تو ای وڑیں مردماں را اللہ پاک ضرور ذلیل کنت۔ اشرا عذاب دن دنیا و آخرتا۔ یقین بکن متکبریں مردم اکثر ذلیل۔ اے بلائیں بلائیں مردماں دیواناں تو کایاں وتارا تعریف کناں، وتی قوم تعریف کناں، اے مردم یکے گل نہ اشانی گپاں، بلے مجبوراں، ترسا چی یا عزت کناں۔ اے کہ رو گوشی ترا کلام ببرتیں دیری تو بشتین، انچو یعنی اشی خلاف ہوں۔ بلے آ بزگ گوشی من تو وتی تعریفاں و ادرو متاثراں۔ ہر دیوان ءَ وتی تعریف، ہر جاگہ وتی تعریف، ہر پیم ءَ وتارا تعریف کن کہ کن۔ سمجھتے نا؟ تو اے وڑینا نہ خدا گتا، بلے وتا نزان، شر گتا اللہ پاک اے وڑینا نہ۔ بلے یک مردمے کہ وتارا ون نزان، چونی کنے؟ سمجھتے نا؟ ہچ وڑا نزان۔ عن سلمہ ابن اکوع قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا يزال الرجل يذهب بنفسه حتى يكتب في الجبارين فيصيبه ما أصابهم۔ حضرت سلمہ بن اکوع رضی اللہ تعالی عنہ فرمانی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک شخصی وتی جندا برابر چکانکاں، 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 یہاں تک کہ ای نام سرکش و ظالمان توکا لکھگ بی۔ ءُ پدا دنیا و آخرت ہرچی کہ بلائیں بلائیں ظالمانی واسطہ کہ نازل باں عذاب چیز تو ایشرا بھی رسنگو۔ وتار چکان کا مطلب وتی تعریف کاں خامخا۔ وتارا مطلب اشیں کہ من چو کتا، منی پتا چو کتا، منی پیرکا چو کتا، وتارا یعنی خامخا کہ چکان کا چو ربڑے پیما۔ نوں وتارا اے مردم دیم بلائے کاں۔ اللہ کی عذاب کہ کاں، چونکہ اے دگہ متکبرانی واسطہ کاں، اشی بھی بہر گونگو۔ چا وتارا وت مزنی کتا۔ ہما جاگہ، ہما ظالمانی لسٹا وتارا اوشتارینتگی۔ سمجھتے نا؟ نوں اودا کہ اشان کس پجا نیاری ہمے وڑ کنا۔ نوں اودا کہ یکیا پجا، گڑا اودا گڑا بزاں بگندی کہ منائی نزاں۔ دگہ علاقہ گی مطلب اتکا دگہ علاقہ یا۔ نوں ادا وتی مطلب روب پیش دارگ لوٹی، اچیں کردار کناں۔ باز مردم کتا و پدا گار و گور بوتگن بی۔ مرچی آنی صفحہ ہستی توکا نشان بھی نہیں۔ آنی جندے جن و چک بلکہ نوں آنی ناما نگرن۔ درو بیال اللہ پاک اشانا بالکل نسین منسیہ کت یلہ دات۔ بالکل یعنی سمجھو کہ مثال حرف پارینہ بوتن ایش۔ بس خلاص۔ وعن عمرو بن شعيب عن أبيه عن جده عن رسول الله صلى الله عليه وسلم قال: يحشر المتكبرون أمثال الذر يوم القيامة في صور الرجال يغشاهم الذل من كل مكان يساقون إلى سجن في جهنم يسمى بولس تعلوهم نار الأنيار يسقون من عصارة أهل النار طينة الخبال۔ حضرت عمرو بن شعیب وتی والد صاحب وتی مطلب پیرکا چی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم روایت کنگا فرمائنی، واجہ فرمائے قیامت روچا تکبر کنوکان اللہ انچو ذلیل کا، آنی جسم کسان کا، اللہ ہر چیز سر قادر ہے، چو مثل مورے پیما اشان کسان کا، یعنی تو تر مزن کتا دنیا، بیا مرچی تی حال اشی تر مورو کے پیم کتا۔ ہمیں انسانی سرک پادک درو بل اللہ کسان کا۔ سمجھتے نا؟ یک زمانے بلائیں ٹری میموری کارڈ اتاں، سمجھتے؟ پدا کسان کسان، یک زمانے بلائیں سم اتاں، کسان نوں ہچ ککینا، ہمیں پیما، یعنی کہ اللہ کرا ہرچی نظام است۔ منی تی سمجھانے دے گپی۔ یک زمانے مطلب شی بلائیں ٹری ٹی وی اتاں، پورا یک سوزوکی بر، نوں ہما ٹی وی بیار، نوں اشی چکیں ایل سی ڈی ترا دنت برو، اب تی شی، چونکہ موبائل تی ٹی وی۔ تو مقصد گپ ایش ہیں کہ اللہ کرا چدو شتر انتظام است۔ یہ بلا انسان اللہ چونکہ مورکی بنائنی۔ نو یہ درسیں مورکان اللہ پاک متکبران مور شکل کنت۔ یہ ذلت و خواری شان چاری نیمگا گیراو کنت۔ جہنم ءِ قید خانے است، نام بولس ایں، شان ہمودا برگ بی۔ پدا اودا آس آرگ بی، شانا چو آس مان شانگ بیت۔ اور اشانا پدا دوزہیانی ریم و زواک و کچرا و طینت الخبال و ہمیشانا وارینگ بی۔ انو دنیا توکا تو چاہ کمو بری چہ مورکے ہمیں چاہ جمع باں ورا۔ چاہ مطلب کش و کرا کاں درو ورا۔ مور بھی بچار کیت ہیں۔ دانا وتی باچے کا ای بھی انچو سجیں گند و گسڑاں پدا دو ورا۔ اے گونڈیں گونڈیں مور اللہ پاک ذلیل کتے درو ہمیں انسان متکبری۔ یعنی تکبر چی چیزی کہ تو تکبر کنے؟ تکبر و عجیب ہیں، یعنی کہ تو انسان و تکبر۔ ہاں، مردم چو تکبر کن کہ اما مارو پدا مطلب اشیں کہ پدا چی حالت ہیں۔ لیٹرین روے دی تکبر در کے فائدہ چی؟ اے انسان لائق و تکبر ہے۔ تکبر ہما ذات آرا زیب دن کہ آ مطلب اشیں کہ ہر عیب چی پاکی، ہر نقص چی پاکی۔ تو ہر رو بیمار، ہر رو پریشان، ہر رو ذلیل، ہر رو خوار، بری یکی پریشان ترکاں، بری یک نیمگے تئی گامیں، بری تی چک بیمار، بری جن بیمار، بری جند بیمار، تو کوئی اللہ کو تکبر ہے؟ کجام جاگہ تی پہ تکبری پیم بی؟ تو احمقیں بیوقوفی مردم ہما کہ متکبری اور سکیں غلطیں چیزی، سکیں خرابیں چیزی۔ وعن عطية بن عروة السعدي قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الغضب من الشيطان، وإن الشيطان خلق من النار، وإنما يطفأ النار بالماء، فإذا غضب أحدكم فليتوضأ۔ حضرت عطیہ ابن عروہ السعدی فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، خامخا ناحقیں غصہ شیطانی اثرے۔ یعنی کسے ءَ را ناحقیں غصہ کئیت گڑا شیطان اشرا فریب دیگ ءَ اِنت۔ نتیجہ اے بی کہ آ غصہ ءِ توکا آگ بگولا بی اور شیطان آسا چہ پیدا کنگ بوتا۔ آسا را آپ توسی۔ پمیشا شمارا یکے ءَ را کہ غصہ کئیت سیدھا وضو بگریت، در نماز بگریت۔ شمارا غصہ آت سیدھا در نماز بگریت۔ وعن ابي ذر ان رسول الله قال: اذا غضب احدكم وهو قائم فليجلس، فان ذهب عنه الغضب والا فليضطجع۔ حضرت ابو ذر رضی اللہ عنہ فرمانی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی، شمے توکا یکے ءَ را غصہ کئیت، اگر آ ٹیما اوشتاتا فوراً بنندی، اگر غصہ شو ٹھیک، اگر نہ گڑا پدا تچک بہ بی۔ اوشتگا چہ منند، غصہ کنٹرول نہ بو، تچک بو۔ نوں اے اللہ ءِ رسول ءِ سوج، یعنی وتی ہیئت ءَ بدل کن، وتی حالت ءَ تبدیل کن۔ تو بہرحال دعا کنت کہ اللہ پاک مارا شمارا اے گپانی سمجھ، اللہ پاک مارا شمارا اشانی سر عمل ءِ توفیق نصیب فرمائنت۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ آمين۔ وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان۔ یا اللہ، یا پروردگارا، مئے مدارس آباد کامیاب فرما۔ یا اللہ عبداللطیف جان، عبیداللہ جان کامیاب فرما۔ یا اللہ طاہر اقبال پنجگوری، احمد ابو اسامہ عمانی، محسن امام، شیخ اسحاق عمانی، ابو محمد ظہیر صدیقی خارانی درس آباد کامیاب فرما۔ یا اللہ بھائی عبدالخالق شفاء کامل عاجل نصیب فرما۔ یا اللہ بھائی عبدالرحمن۔